अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अस्सलाम वालेकुम डियर स्टूडेंट। आज हम इंग्लिश न्यू बुक 2025 के यूनिट नंबर 1 का लेक्चर नंबर 5 स्टार्ट करने जा रहे हैं, जिसमें आपको कंप्लीट यूनिट के सिनोनिम्स करवाए जाएंगे। बच्चे, आपको पता होना चाहिए कि आपके पेपर में 5 मार्क्स का सिनोनिम्स का क्वेश्चन आता है जो आपने करना होता है, और इस बात का भी आपको पता होना चाहिए कि ये सिनोनिम्स आप आने वाली सारी क्लासेस में आपका पीछा नहीं छोड़ने वाले। बच्चे, सिनोनिम्स का मसला सबसे ज़्यादा उस वक्त दरपेश होता है जब आप 9th 10th फर्स्ट ईयर सेकेंड ईयर करने के बाद MCAT और ECAT की तैयारी शुरू करते हैं। उस वक्त बच्चों को समझ नहीं आ रही होती कि कहाँ से सिनोनिम्स की तैयारी शुरू करनी है। बच्चे, इसलिए मैंने क्लास 9 से ही आपकी सिनोनिम्स की प्रेपरेशन शुरू करवा दी है। आपने बस साबित कदम रहना है, घबराना नहीं है कि इतने सारे सिनोनिम्स हम कैसे करेंगे। ये इंशाल्लाह हो जाएंगे। आपने इनको जस्ट अपने पास लिख लेना है और वक्तन फ़वक्तन पढ़ते रहना है, या जब आपने जिस पैराग्राफ की रीडिंग करनी है उसके साथ वर्ड मीनिंग्स और सिनोनिम्स भी कर लेने हैं। वैसे मैंने एक वर्ड के तकरीबन 3 से 4 सिनोनिम्स लिखे हैं। आपने इनको रट्टा नहीं लगाना, बल्कि इनको समझ कर रीड करते रहना है। इंशाल्लाह ये आपको तैयार भी हो जाएंगे और आपकी वोकेबलरी भी इंक्रीज़ हो जाएगी। ये सिनोनिम्स बच्चे बहुत अहम हैं। ये ना सिर्फ आपको ECAT और MCAT की तैयारी में हेल्पफुल होंगे, बल्कि जब आप CSS और PMS के एग्ज़ाम की तैयारी भी करेंगे तो उस वक्त भी ये आपके लिए मददगार साबित होंगे। तो चलो बच्चे, स्टार्ट करते हैं। इंग्लिश न्यू बुक 2025 यूनिट नंबर 1 का पैराग्राफ नंबर 1। जी बच्चे, यूनिट नंबर 1 का पैराग्राफ नंबर 1, पहला वर्ड है अनपैरेलल्ड, बेमिसाल। तो इसके सिनोनिम्स मैंने इधर सामने लिखे हुए हैं। मैचलेस, पियरलेस, अनइक्वल्ड। चार्म, दिलकशी, ब्यूटी, अट्रैक्शन, ग्लैमर, अपील। ड्यून, रेत का टीला। मॉन्ड, रिज, अपलैंड, माउंटेन। डेजलिंग, चुंधिया देने वाली या रोशन या मुनव्वर। ब्राइट, शाइनिंग, अल्यूरिंग, ब्रिलियंट। ट्रॉपिकल, तुंदो तेज। वेरी हॉट, स्टीमी, स्वेल्टरिंग। एक्साइटेड, जोश दिलाना। अराउज, इंस्पायर, स्टीर, एक्टिव। इमेजिनेशन, तखयल। क्रिएटिव थाट, इमेजरी, मेंटल एगिलिटी। बच्चे, ये जो आपके मैंने सिनोनिम्स लिखी हैं, ये मैंने काफ़ी ज़्यादा रिसर्च करने के बाद गूगल से, मुख्तलिफ ऐप से, डिक्शनरी से, उसके बाद आपके लिखी हैं। तो ये आपके इंतहाई मोस्ट रेलिवेंट सिनोनिम्स हैं। अगर इन वर्ड्स में से कोई वर्ड्स आता है तो इंशाअल्लाह अज़ीज़ इन्हीं में से आपके आंसर में कोई वर्ड्स पड़ा होगा। तो इसलिए आपने ये नहीं कहना कि सर ये तो मुश्किल लफ्ज़ आ रहे हैं, ये मुश्किल वर्ड है, ये हम कैसे देखेंगे। आपने बस जस्ट सुन लेना है, अपने पास लिख लेना है, और इंशाल्लाह आपकी तैयारी होती रहेगी। अगर आप लेक्चर सुन लेंगे 1-2 मरतबा अच्छी तरह से, तो फिर आपके सिनोनिम्स का मसला भी सुनने के बाद भी हल हो सकता है। वरना ज़्यादा बेहतर तो ये है कि आप अपने पास लिख लें और फिर इनको पढ़ते रहें। पैराग्राफ नंबर 2, पोजेसेस। पोजेसेस, मालिक होना, डोमिनेट, होल्ड, ऑक्यूपाई, ओन, कंट्रोल। इन सारे वर्ड्स का मीनिंग्स भी बच्चे मालिक होना ही है। ये मालिक होना की मीनिंग्स में आते हैं। रिमार्केबल, गैर मामूली। अनयूजुअल, नोटेबल, प्रोमिनेंट, अनऑर्डिनरी। एलोकेंट, फसीयो बलीव, सुखनवार, शीरीं कलाम बयानी, तेज तरार या गोया। फ्लुएंट, ओरेटरी, एक्सप्रेसिव, वेल एक्सप्रेस्ड। आउटस्पोकन, एक्सप्रेशन, इजहार, अट्रेंस, डेक्लरेशन, कम्युनिकेशन। कंपटीशन, मुकाबला। कंटेस्ट, मैच, कंट्रोवर्सी, क्लैश। नैरेट, बयान करना। प्रोक्लेम, रिवील, रिसाइट, स्टेट। रिसाइट, तिलावत करना। नैरेट, एड्रेस, डिलीवरर, स्पीक। जी बच्चे, पैराग्राफ नंबर 2, टेकिंग इनटू अकाउंट, गिनती में लाना। कंसिडर, डेलिब्रेट, बियर इन माइंड, थिंक ओवर, रिव्यू। कंपोज्ड, मुरतब करना। रिटर्न, क्रिएटेड, डिवाइज्ड। एक्सक्लूसिवली, बिला शिरकत गैरे या सिर्फ और सिर्फ। entirely, totally, fully, wholly। promulgation, नफाज, तशहीर या इशात। spread, announcement, proclamation। wonder, हैरानी या हैरत। सरप्राइज,
concern, astonishment, doubt, dispensation ترویج و اشاعت, discharge supplying, application, preservation حفاظت, protection security, safeguard. پیراگراف نمبر 3 بچے, آن دی ورج آف کے کنارے پر یا کے دہانے پر, آن دی ایج آف, آن دی نیئر ٹو, کلوز ٹو پوائنٹ. ورج کنارے یا دہانے, ایج نیئر, کلوز برنک باؤنڈری. کیوز تباہی, انارکی ڈس آرڈر کنفیوژن. سویلائزیشن تہذیب. کلچر ٹریڈیشن کسٹمز. کرمبل لڑکھڑانا بکھرنا ریزہ ریزہ ہونا. فال ڈاؤن کولیپس گو ٹو ریون کرش. ریز تعمیر کرنا قائم کرنا یا اٹھانا. انٹروڈیوس لفٹ بلندی پر لے جانا. ایلیویٹ پروموٹ ایگزالٹ. اگنورینس جہالت. ان اویئرنیس الٹریسی لیک آف نالج. جی بچے پیراگراف نمبر 5, کام ٹو کلوز ختم ہونا تمام ہونا. کام ٹو اینڈ فنش, کلوز, سیز, نیئر بائی. اوور فلوئنگ چھلکنا, لبریز بھرا ہوا. فیلڈ ود, فل آف, رچ ان. پروفاؤنڈ گہری بے پناہ. ڈیپ امینس گریٹ. کمپیشن ہمدردی شفقت. افیکشن کائنڈنس سمپیتھی. ارج خواہش. ڈیزائر وش لانگنگ. ایراڈیکیٹ ختم کرنا کلا کما کرنا. اینڈ فنش وائپ آؤٹ. کروئلٹی ظلم. بروٹیلٹی باربیریٹی اینیمیلٹی. انجسٹس ناانصافی. انفیئرنیس انیکویلٹی رانگ ڈوئنگ. بیسٹو عطا کرنا نوازنا. گرانٹ کنفر گیو کنوے پہنچانا. ٹرانسمٹ پاس آن ٹیل. میسج پیغام. ورڈ نیوز کمیونیکیشن. کلاٹ لوتھڑا. کنجیلڈ بلڈ لامپ گلوب. باؤنٹیفل مہربان. جینرس بینیولنٹ. پیراگراف نمبر 6, کنٹینیو جاری رہنا. کیری آن گو آن موو اہیڈ. پروکلیمیشن اعلان کرنا. ڈیکلیئر السٹیٹ اناؤنس. یونٹی اتحاد. ہارمونی یونین یونیفارمٹی. مشن مقصد. گول ٹاسک ڈیوٹی اسائنمنٹ یا ڈسٹرائے تباہ کرنا. فنش وائپ آؤٹ کرش. نیکسس مرکز محور. سینٹر کور کنیکشن لنک. سپرسٹیشن وہم پرستی. فالس نوشن رانگ آئیڈیا. فالسی ڈس بلیو غلط عقیدہ کفر. ان بلیف انفیتھ ایتھزم. نوبل اعلیٰ عرفہ. ڈگنیفائڈ سپلینڈڈ کنگلی. یہ بچے پیراگراف نمبر 4, یہ پہلے رہ گیا تھا. سالیٹیوڈ تنہائی. لونلینس پرائیویسی آئسولیشن. میڈیٹیشن مراقبہ. کنٹمپلیشن سپیکولیشن تھاٹ. جی بچے پیراگراف نمبر 7, تھریٹن خطرہ بننا. انڈینجر پوٹ ایٹ رسک. بی اے تھریٹ ٹو. ڈومیننس تسلط غلبہ ڈومینیشن. اتھارٹی کنٹرول سپرمیسی. پیگن کافر. نان بلیور انفائڈل ایتھسٹ. ماؤنٹ بڑھانا. انکریز بلڈ اپ ایسکلیٹ. پریشر دباؤ. سٹریس برڈن سٹرین. فالور پیروکار. کمپینینز فرینڈز ڈیوٹیز. ریناؤنس دستبردار ہونا ترک کرنا. ابینڈن لیو گیو اپ. کاز مقصد. پرپز آبجیکٹو ایم. اوکین موقع. انسیڈنٹ اپرچونٹی پاسبلٹی. ڈیلیگیشن ڈیلیگیشن وفد. ڈیپوٹیشن انوائس. ریسٹرین باز رکھنا روکنا. اسٹاپ پریونٹ ریسٹرکٹ. انمائٹی دشمنی. میلائس ہاسٹیلٹی انفرینڈلینس. ڈائلما الجھن کنفیوژن. ڈیفیکلٹ سچویشن سچویشن صورتحال. سرکمسٹانسز اسٹیٹ پوزیشن. میموریبل یادگار. انفارگیٹیبل ریمیمبریبل ہسٹورک. میموریبل یادگار. انفارگیٹیبل ریمیمبریبل ہسٹورک. ابینڈن ترک کرنا چھوڑ دینا. گیو اپ لیو ریناؤنس. پروکلیمیشن اعلان. ڈیکلریشن اناؤنسمنٹ.
پیرش تباہ ہو جانا، جان دے دینا، ڈسٹرائڈ بی کلڈ، بریک ڈاؤن. پیراگراف نمبر 8. امپریسڈ متاثر ہوئے، افیکٹڈ انفلوئنسڈ، فارم مضبوط، اسٹرانگ unyielding fires، ڈٹرمنیشن عزم ارادہ، ڈیسیجن ریزولوشن، ڈیئر جرأت کرنا، بی بریو ڈیفائی ہیو کریج، ٹچ چھونا، اسٹرائک ہٹ ہارم کنٹیکٹ، فارسیک چھوڑ دینا، گیو اپ لیو ریناؤنس. جی بچے پیراگراف نمبر 9. امبیوڈ ود سرشار یا معمور، فیلڈ انسپائرڈ چارجڈ، گائیڈنس رہنمائی، ڈائریکشن آرڈرز لیڈرشپ، ریزالوڈ پرعزم طے کیا ہوا، ڈٹرمنیشن فارٹیچیوڈ اسٹرانگ ول، انکاؤنٹر مقابلہ کرنا سامنا کرنا، بیٹل فائٹ میٹ، چیلنجز مشکلات، ڈیفیکلٹیز ٹربل پرابلمس، ڈگنیٹی وقار شان و شوکت، آنر گریس گلوری، ان نو ٹائم فوراً، ایڈوانس امیجیٹلی وداؤٹ ڈیلے، ایلیویٹ سرفراز کرنا بلند کرنا، ریز لفٹ ایگزالٹ، ڈومین میدان عمل، ایریا سفیر فیلڈ، ڈرائیونگ محرک زبردست، پاورفل فورسفل ڈائنامک، فورس قوت طاقت، پاور ویگر اسٹرینگتھ، کنکیسٹ فتح، سکسیس وکٹری ون، ایور لاسٹنگ لازوال کبھی نہ ختم ہونے والا، ایٹرنل اینڈ لیس پرپیچول، امپریشن تاثر یا نقش، انفلوئنس امپیکٹ ایفیکٹ، ونڈر حیرت، سرپرائز کنسارن کیوریاسٹی، یونیورسلی افاقی طور پر، آل اراؤنڈ، اوور آل تھرو آؤٹ، ایکنالج تسلیم کرنا، ایکسیپٹ ایڈمٹ اپروو، انفلوئنشیل اثر انداز ہونے والا، پاورفل ڈائنامک فورسفل، فگر شخصیت، کریکٹر پرسن پرسنالٹی، ریسپانسبل ذمہ دار، آنسریبل لائیبل اکاؤنٹیبل، تھیالوجی مذہبی تعلیمات علم دین، ریلیجیس ٹیچنگز ہالینس ڈیوائنٹی، ایتھیکل اخلاقی، مورل ڈیسنٹ آنریبل، پرنسپلز اصول، لاز رولز کوڈز. ان ایڈیشن مزید برآں اس کے علاوہ، مور اوور فردر بیسائڈز، پروزلٹائز تبلیغ کرنا، پریچ اسپریڈ مشنائز، اسٹیبلش قائم کرنا، سیٹ اپ ڈیولپ انٹروڈیوس، پریکٹسز تعلیمات، ٹریڈیشن رولز ویز، رینک درجہ، اسٹینڈ پلیس ایکلن. جی بچے پیراگراف نمبر 10. تھارو مکمل، کمپلیٹ فل ایکوریٹ، اوو مرہون منت ہونا، بی اوبلیگیٹڈ بی انڈیپٹ، نوبیلٹی شرافت عظمت، ڈگنیٹی گرینجر گریٹنس، رپلائی جواب دینا، آنسر ریئیکٹ ریسپانڈ، ٹرانسفارمیشن تبدیلی، چینج کنورٹ شفٹ، ڈیپ پختہ یا گہرا، پروفاؤنڈ اینڈ لیس باٹم لیس، انڈیڈ در حقیقت، سرٹینلی شیورلی ٹریولی، ماڈل نمونہ، ایگزامپل سیمپل آئیڈیل، ایمبوڈیمنٹ زندہ مثال مجسمہ، مینیفیسٹیشن پرسونیفیکیشن ایگزامپل، سیویئر نجات دہندہ، پروٹیکٹر ریسکیور پریزرور گارڈین، وٹنس گواہ، سپیکٹیٹر واچر آئی وٹنس، بیئرر دینے والا یا لے کر جانے والا، میسنجر کیریئر ڈیلیورر، وارنر ڈرانے والا، کاشنر ایڈمونیشر، فور وارنڈ، پرمیشن اجازت، اپروول کنسینٹ گرانٹنگ، لائٹ گیونگ ٹارچ روشن چراغ بنا کر، سورس آف ایلومینیشن، سورس آف گائیڈنس. دی اینڈ. بچے یہ آپ کے 10 پیراگرافوں کے سنونمز کمپلیٹ ہو گئے ہیں. بچے یہ آپ کا لیکچر نمبر 5 تھا. پہلے 3 لیکچرز کے اندر ہم نے ٹرانسلیشن کو کمپلیٹ کیا ہے. لیکچر نمبر 4 کے اندر ہم نے ورڈز میننگ، لیکچر نمبر 5 کے اندر ہم نے آج سنونمز کیے ہیں. لیکچر نمبر 6 کے اندر ہم کویسچن آنسر کریں گے اور لیکچر نمبر 7 میں بک کے اندر پر جو ایکسرسائز موجود ہے اس کو سالو کیا جائے گا. تو بچے آپ نے انشاءاللہ ہمارے ساتھ لنک رہنا ہے. ہم اچھی سے اچھی تیاری کروائیں گے. تو انشاءاللہ ملتے ہیں لیکچر نمبر 6 کے اندر. تب تک کے لیے اپنا خیال رکھیے گا. بیسٹ آف لک. خدا حافظ.